آسمانیں شپاں تئی سباہیں بدن وہدے رکشی تہ امروز ءِ ارواہ ترہی۔ انچو ماراں گوشے روچ ءِ ساہکندنا چاردہی ماہکان گلہی قبر کاں، کسہی قبر کاں۔ مئے گوں تئی ہوری ءِ ساہگریں عکسیا، مئے گوں تئی ہوری ءِ ساہگریں عکسیا انچو دمتوس کاں، چو کہ زوراوریں نیزگاریں تواران ءَ گٹگیر کاں، وت وتا میر کاں۔ روچ ءِ ساہکندنا چاردہی ماہکان مارا شادان کنت و ترہینیت شپاں، آسمانیں شپاں۔ تئی سباہیں بدن انچو رکشیت گوشے آجوئی ءِ گمان سنگرانی زرا، چو کہ بوجیگیا دور و دورتر بیان، چیر و اندر بیان، مزہ مزان ءَ اندیم و بیگواہ بیان۔ ما چو امیت نشتیں سپاہیگیا، راہ چاریں پہ سینگار ءَ آجوئی ءِ۔ سنگرانی زرا شپ پتاتگ وتا، ڈبتگ سر وتی۔ ما کہ بیزار چہ کرن ءِ چیولگاں، ہر دو گوشان ءَ مانپوشت ءَ بچکندگے، نشتہ کسہ کنیں، کسہاں گوش کن۔ مہلبیں آسمان، شہرگانی ہدا، کسہ ءَ گوش کن۔ روچ ءِ ساہکندن ءِ چاردہی ماہکان، وہد ءِ شپ کپتگیں راہیانی دلا، جنتی پریشتگانی شپی امبلے، روچ ءَ بے بندریں۔ روچ ہمساہگے پہ شپ ءِ امبلاں، روچ ما اشکتا مومنیں مرشدے، روچگ انت تا ازل، تانکہ استیں وتی رب ءَ تواپ کاں۔ روچ اے کسہ ءِ مستریں بادشاہ، روچ اے کسہ ءِ، روچ ما اشکتا مومنیں مرشدے، روچگ انت تا ازل، تانکہ استیں وتی رب ءَ تواپ کاں۔ روچ اے کسہ ءِ مستریں بادشاہ، اولی بادشاہ، گڈسری بادشاہ، نوں کہ وپتگ وتی عہد ءِ ساہکندنا، نوں کہ وپتگ وتی عہد ءِ ساہکندنا، چم گنداں بلے روک ءِ بیگواہی ایں، اشکننت گوش و کر انت زبان ءِ خدا۔ روچ ءِ ساہکندنا اتکگیں ماہکان، راستی ءِ شہسواران ءَ گٹگیر کاں، حاکمی ءِ وتی بیرک ءَ برز کاں، آسمانیں شپاں ڈہل کاں، چاپ کاں، ناچ و صحبت کناں، شادہی کنت وتا، سنگرانی زرا شاگ تاچان کاں۔ سنگرانی تہا تئی سباہیں بدن روچ ءِ ساہکندنیں ساہتاں پروش داں، ماہکانا وتی قہر ءِ ارجان کاں، روچ ءَ سرداری ءِ شہدیں روچان کاں، تئی سباہیں بدن آسمانیں شپاں، روچ ءِ ساہکندن ءِ چاردہی ماہکانا لپاشان کاں۔ منت وار۔